شهروز خان، مون تنهنجي هڪڙي ڳالهه نوٽ ڪئي آهي. جيل وڃڻ کان پوء تو ۾ صبر ڪافي اچي ويو آهي. معنيٰ تون مون تي چٿر ٿي ڪرين، ائين نه؟ بلڪل به نه، اها ته حقيقت آهي. تنهنجي چال ڍال ۾ الاهي تبديلي اچي وئي آهي. پهريان جيڪا تو ۾ جذبات ۽ تڪڙ هئي نه، هاڻي اها ڪونهي ڪا. اڄ منهنجي واکاڻ ٿي ڪرين. الله خير ڪري. سمجهه ۾ نٿو اچي ته ڪهڙي چال وري کيڏندي. شهروز خان، توکي خبر آهي، مان هاڻي پنهنجي دل صاف ڪري ڇڏي آهي. جيڪڏهن توکي يقين ناهي، تون ڀلي مون کان قسم وٺ، پر منهنجي دل ۾ هاڻي ڪا به ٻيائي ڪانهي ڪا. جيڪڏهن تون سچ چئي رهي آهين نه، اها ته تنهنجي مون تي وڏي وڏي مهرباني. مان رات شهمير سان ڳالهه ڪري ڇڏي آ ته اسان تنهنجي شادي جي تياريون ڪيون پيا. پوء ته ايڏو خوش پيو ٿئي جو جهمر پيو هڻي. مان ته چوان ٿو ته ان معصوم کي شادي جو ڪوڙو آسرو ڏيڻ مان ڪهڙو فائدو؟ چانڊوڪي ته ڳولڻ سان به ڪانه ٿي ملي. جيڪڏهن تنهنجو بابا پنهنجي تي اچي نه ته چانڊوڪيء کي ڪٿان به ڳولي ڪري هتي ئي آڻيندو. ادا او ادا منهنجي نه رانديڪي جا سيل ختم ٿي ويا آهن منهنجو رانديڪو نه چون چون پا پا ڪون پيو ڪري نه مون کي نه نوان سيل آڻي ڏيو. بابا جڏهن مان شهر ويندس نه ته تنهنجي لاء سيل وٺي ايندس پوء تون پنهنجي رانديڪي ۾ وجهجانء. ويهه هلي تون ويهه. نه ادا مون کي تون سيل آڻي ڏي نه مان پوء ويهندم ائين نه. اڙي بابا ويهه توسان واعدو آ شهر ويم ته سيل وٺي ايندم پوء اهو توهارو رانديڪو پاڻهي چون چون ۽ پان پان ڪندو. ادا پوء نه هڪڙي نه گڏي به وٺي اچجو ها. اڙي بابا شاهمير ڇوڪرا گڏين سان ناهن کيڏندا اها توکي خبر ناهي ڇا؟ خبر آهي اها خبر آهي پر مان نه اها گڏي نه پنهنجي زال لاء ٿو گهرايان نه آنٽي کان پڇو چاچا چيو منهنجي شادي ڪرائيندو واهه چاچي ها نه. ها ها. اوهي اٿئي. بس هاڻي اها ڳالهه هن چرٻٽ جي ذهن ۾ پهچي وئي. هاڻي ته اسان جو جيئڻ به حرام ڪري ڇڏيندو. ادا تون مون کي گاريون ٿو ڏين. تون مون کي گاريون ڏين تون ڪنو آهين تون تون ڪنو آهين تون ڪنو آهين. صفا ٻارن ننڍن جيترو ذهن اٿس. جيڪڏهن چانڊروڪيء جي هن سان شادي ٿي وئي نه ته سڄي زندگي پئي لوڙيندي. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.